ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ جی ناظرین، بالکل موجود ہاں ڈڈیال کچہری روڈ ہے موجود ہاں۔ اتھا تکنے ہوسو جناب، استاد اتھا لئی مچھی۔ استاد ادھر اچھو ہاں۔ ٹھیک ہو جناب؟ اتھا جناب تکو کتنی بڑی، کدا کدا اساں اے مچھی تکنے ہونے ساں، ٹی وی تکنے ہونے ساں یا فوٹو تکنے ہونے ساں انہاں کی کتاباں پر۔ اج تے تکی کیتی ہے مچھی جناب۔ اے تکنے ہوسو کتنا بڑا دانا ہے مچھی نا۔ اے تکو۔ اے واہ جی واہ۔ او انہاں کی پچھساں کہ جو نہیں استاد جی، تے مچھی کیڑی ہے؟ انہاں استاد نے پچھنے آں، مچھی کتھوں آننے ہو، کیا سسٹم ہے؟ ارے چھوڑی۔ نیڑا اچھو نا لالا۔ ہاں جی جناب جی، کیا حال ہے؟ تساں ٹھیک ہو نا؟ جی الحمدللہ۔ کیا نام تساں نا؟ اشفاق۔ کیڑی جگہ تساں گھر نا؟ بھٹی چوک ہے۔ بھٹی چوک ہے۔ اللہ، یہ گل بات ہے، کتھوں آننے اتنی بڑی مچھی؟ یہ ڈیم تو آننے سر۔ ڈیم تو؟ آپ پونے ہو؟ نہ، اساں ملے آننے ہیں جناب۔ اچھا۔ جی ہاں۔ کس ہے لبنی ہے؟ یہ بس مختلف ریٹ ہے جناب۔ یہ اس علاقہ ڈیم ہی ہے؟ وہ جنگلی ہے۔ جنگلی ڈیم ہے۔ دریا جہلم نہیں؟ دریا جہلم۔ وہ بڑیاں مچھیاں ہیں اس ویلے دیاں۔ یہ کسے کلو لائی نے؟ یہ 450۔ 450 روپے کلو ہے اس مچھی نا کیا؟ بگ ہیڈ۔ جی؟ بگ ہیڈ۔ بگ ہیڈ بانے لگے۔ استاد بہتر جانے ہوسن۔ اے تکنے ہوسن، اور مختلف لائیاں نے۔ جی ہاں۔ یہ سارا ایک ہی ہے کوئی کمپنی؟ یہ تھیلی ہے۔ اے تکو جی تھیلی تکو انہاں نی۔ جی ہاں۔ سب تو ٹیسٹی کیڑی ہے؟ سب تو ٹیسٹی گلفام بھی ہے، تھیلی بھی ٹھیک ہے۔ تھیلی بھی ٹھیک ہے۔ مچھی سو تکنے ہوسو جناب، تکی تے حیران ہونے ہوسو۔ استاد کرنے کیا؟ اور مچھی نے گوشت کو چیک کرو جی۔ اے مچھی نے گوشت چیک کرو جی۔ اے استاد جی، اے نا فارمی ہے؟ نہ، نہ، فارمی نہیں، ہور ڈیم نہیں ہوسی۔ ہاں ہاں۔ انشاءاللہ۔ تے تساں اک ہی رکھی ہے کمپنی، ہور رکھی ہے کوئی؟ ہور بھی کمپنیاں نہیں لگی، اج لبھی تھوڑی ہے۔ ہاں، لبھی تھوڑی تھوڑی ہو۔ نہیں، تھوڑی ہے، سمجھی۔ 25 کلو زیادہ اپر ہوسی۔ وہ تو 30 کلو ہے۔ یہ دسو جی۔ آئی نا تو نہیں ہوتا، کیا ہے؟ ٹھیک ہے جی۔ ٹھیک ہو؟ کیا کرے؟ چپساں تیار کر رہے ہو؟ جی، یہ آلو کٹے رہے ہیں۔ کیا کرتے؟ دیکھو جی۔ چکن چپس بناساں۔ چکن چپس بنا رہے ہو۔ کسا لائے نے کلو؟ اے پلیٹ نے حساب ہے، 350 والی پلیٹ ہے۔ اللہ، ماشاءاللہ۔ ڈیزائنی آلو کٹنے پے ہیں جناب۔ ڈیزائنی آلو وہ رہنا۔ آلو وہ رہنا، پر ایک الگ ڈیزائن تو بننا ہے نا۔ دیکھو جناب جی، 350 روپے کی پلیٹ۔ اور سناؤ؟ 350 نے، اللہ کا شکر۔ تساں سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کم ٹھیک سی اج بھی؟ الحمدللہ ٹھیک۔ تکو جناب، یہ تیار کری جی۔ او سٹو پر چاہیے بھائی۔ یہ تیار کرے نے، دسیاں سانوں۔ او کچرا میں سٹ، کچرا۔ یہ جا کچیاں نا۔ اے دسو نا، ادھر مارو ہاں۔ تکو، تیار کتنی نے؟ ایک ہے ہاف فرائی، ہاف فرائی۔ تیار کتنی ہے؟ تیار کونی، ادھیاں آنیاں نا، ہاف فرائی ہونیاں نا۔ بعد وچ اس کی فل فرائی کرنا ہے۔ تیار کرسوں، پھر انہاں کو کھاساں لے۔ اے تکو، اے ڈیزائن کٹیا اساں، اے تکو میں اس نے بنائی دینا۔ تکو جی، یہ لگنے میں لگے کوئی کیڑے منتے۔ اے تکو، اے ڈیزائن ہے، اے تکو۔ ڈیزائن چیک کرو جی نا استاد ہوراں۔ اے تکو۔ دل کرنا بندہ کچے ہی کھڑا ہوسی، کتنا سوہنی بنتی وی ہے۔ کہہ لیں۔ جی، جی۔ اے سامان جڑا ہے، چائنا تو اچھنا جناب۔ چائنا تو ہوندا نہیں۔ بٹوا میں لانا ہونا ہمیشہ۔ اتھوں بٹوا کسا کم ہے نا، بٹوا نہیں ہے۔ بٹوا پتہ ہے کتھوں لبنا صحیح؟ وطن سٹور ہے تو یا عثمانی سٹور ہے تو صحیح۔ آفیشل جی۔ سارے پچھانے گیا سا۔ اے عثمان اعظم۔ اے انکا نہیں ہونی۔ کسے کرنا ہونا؟ کسے کرنا ہونا؟ عثمان اعظم۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اے جناب، نہیں ہوتا۔ تے تسبیحاں دیاں، تالا، نویں زمانے۔ قینچیاں۔ شیشہ، بٹوے۔ تے ویسے موسم ہوئی گیا سردیاں نا، تقریباً اس وقت جاماں شاماں لگیاں۔ ٹھیک ہے۔ اور سناؤ؟ ہاں جی، بالکل جناب، اساں موجود ہاں ہن برگر نی دکان پر، جتھا برگر دینے لگے۔ تکو جی، استاد ہوراں تیار کرنے، اساں وی دو آرڈر کرنے ہاں۔ یہ کس تیار کیتا نے؟ اندر کس ہے؟ اساں کی دو دیو نا۔ یہ سارے دو تیار کریں گے۔ یہ سارے جناب تیار ہونے تکنے ہوتے۔ یہ تلوار رکھی ہوئی ہے، بڑی ہے۔ کیا وجہ؟ یہ سب کٹنا پینا نا۔ اچھا۔ تکو آپ جو کون بنے اتنے؟ یہ انڈے مکس کیتے ہیں۔ تکو جناب جی۔ اساں جنہیں اتنے اتھوں برگر کھانے ہونے آں، تاں بڑے سوہنے بنانے لگے ہوئے ہیں۔ تکنے اس باری کتنا سوہنا بنا سکنا۔ یہ تو تکو انہاں سلاد ولاد ہر چیز رکھی ہے، انڈے شنڈے جیہڑے نے۔ تے تیار کری تے تکنے کیا حال ہے۔ اچھا، بوی ہے جی منصور صاحب۔ پیاز کون بنے؟ پیاز تے کھیرے نہیں کون بنے؟ تکو جناب جی، اپر سلاد بائی رہے۔ تکو جناب جی۔ کس طرح تیار کیتا جناب؟ اس نے وچ مطلب کباب وی وچ ہی ہونا ہے، انڈا مکس سارا سسٹم ہونا۔ مکس ہونا۔ مکس سسٹم۔ تکو جی۔ کباب ہونا نا تو پھر اس کی انڈا لائی تیار کرنا۔ تکو جی انڈا کسے بنی رہے۔ اے تکو۔ ہن جناب اس کی پھینسن۔ اگے تساں پہلے وی دسی رہے ہیں، آ جائے ہم کھانے تے میں چلو پھر ویڈیو بنائی ہونے ہیں، کیا ہے؟ اے کالا لون ہے، مرچاں؟ اے مسالہ۔ مسالہ، مسالہ۔ اے جناب تکنے ہو۔ اے تکو جی۔ ہن استاد کی بند کرسن، اس تو بعد انڈا بہت باتے ہو۔ پورا انڈا۔ ایک برگر لاؤ۔ اور ہاں، ٹھیک ہے نہیں؟ ہاں دوستا، گل ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک۔ کیا نام تساں نا؟ معاذ۔ کہڑی جگہ آئے ہو؟ رٹک۔ اتھوں کوئی برگر گھندا آئے ہو؟ نہ۔ ویسے؟ جی، ماموں نی دکان۔ ماموں دکان ہے؟ جی۔ اچھا، ماموں دکان پر آئے ہو؟ جی۔ اج جمعہ چھٹی سے جلدی آئی گئے؟ جی۔ اے جناب، تکنے دوستو، انہاں رکھی تلوار، ایک بہت بڑی تلوار ہے۔ جس نے اس کی پیس بنانے۔ پہلے پہلے پیس کون بنانے ہونے، ہن شروع کیتے نے۔ کچھ نہیں بھایا، پیس بنایا کرو۔ بس۔ جی؟ آپ بنانے شروع کری دیتے۔ ہاں ہاں۔ کوئی سوچ آئی کی بعد جی؟ سوچ آئی۔ پہلے تو بہت پیسہ بنانے سا، تکو جناب جی ہن۔ اے تکو جناب جی، انہاں نا ایک پورا ایک جیہڑا ٹرے سسٹم ہونا آ، پلیٹ۔ ہن تکو، اے جناب چٹنی پانے لگے۔ چٹنی بعد جناب، اے بس کیچپ۔ اے بھائی نے کیچپ۔ واہ جی واہ۔ اے تکو جناب، کی اندا۔ کی اندا انہاں۔ جی بالکل ناظرین، اساں جی بالکل ہن اساں چیک کرنے آں کتنے سوہنے بنائے نے۔ کیا حال ہے؟ جناب، ماسٹر نے چیز آپ کیا کہنا چاہتے ہیں؟ پھر جناب، مزے نال۔ انشاءاللہ نیا ویڈیو ملیا اگے۔ کافی کتنا؟ ٹھیک۔